هن وقت سنڌ ٽي وي تي ڊرامو زهر زندگي هلي ٿو، ان ۾ هڪڙو وڏو زبردست مشهور ڪيريڪٽر هيو ۽ هن جو تڪيه ڪلام هيو بابا چوندو آ. ڪنهن ٻڌو آ؟ ڪنهن ٻڌو آ؟ بابا چوندو آ. اهو ڪردار ادا ڪندڙ سنڌ ٽي وي جو بهترين آرٽسٽ، بهترين ڊائريڪٽر، کوڙ سارين فلمن ۾ هن ڪم ڪيو. کوڙ سارين فلمن ۾ انهي ڊائريڪشن ڏني ۽ اسان جي هن پروگرام ٿيڻ کان پوء انهي اسان جي وڏي حوصلا افزائي ڪئي. اهو مهمان اٻاڙي کان ڪهي آيو آهي. آئون گذارش ڪيان ٿو اسان جي پروڊيوسر شهزادي پتافي کي ته بهترين ڊائريڪٽر، بهترين اداڪار، بهترين پرفارمر لالا فياض کي اجرڪ جو تحفو پيش ڪن. لالا فياض جي لاء هڪ دفعو تاڙيون. وڏي مهرباني.